السلام عليكم ورحمة الله وبركاته. طلاب الصف الثامن، يونت 3، ليسون 5، الدرس الخامس، ريدنج. ده أسئلة على الدرس اللي فات بتاع الصحراء، صفحة 27. Read the article, complete the sentences with A, B or C. نكمل الجمل، بنختار من هنا دي أو دي أو دي. The changes in the temperature from day to night are. تغيرات درجات الحرارة من النهار إلى الليل هي إيه؟ Small, big, non-existent. صغيرة ولا كبيرة ولا لا توجد؟ هتبقى big طبعا، هتبقى كبيرة. Rainfall in the desert can be. مياه الأمطار في الصحراء ممكن تكون إيه؟ Frequent and heavy. متكررة وثقيلة. غزيرة. Not frequent but heavy. ليست متكررة لكن ثقيلة. غزيرة. non existent لا توجد. frequent and heavy، ثقيلة غزيرة ومتكررة. قال لك can be heavy. in any oasis you can find. في واحة ممكن تلاقي ايه؟ gold and oil، ذهب ونفط. water ماء. houses منازل. water ماء. in order to survive in the desert animals and plants have to. من اجل ان تنجو في الصحراء الحيوانات والنباتات لا يضطروا أن يعملوا إيه؟ adapt، يتكيفوا ويتأقلموا. drink lots of water، يشربوا كثير من الماء. eat each other، يأكلوا كل منهم الآخر. لا، adapt طبعا، يتكيف. to protect themselves from the cold some animals، لتحمي أنفسهم من البرد بعض الحيوانات بيعملوا إيه؟ stay in the sun، يبقوا في الشمس. have special skin، لديهم طبقة أو جلد خاص. have extra fat under the skin، لديهم دهون إضافي أسفل الجلد. ها، have special skin، لديهم جلد خاص. people who live in the desert، الناس الذين يعيشون في الصحراء. like to live in cities، يحب يعيش في المدن. are mainly nomadic، هم بشكل رئيسي بدويين. are 13% of the world's population، 13% من تعداد سكان العالم هم are mainly nomadic، هم بيكونوا بدويين. طيب السؤال اللي بعده. listening، هنسمع هنا استماع. listen to فهد، استمع الى فهد. decide if the sentences are true or false، قرر اذا كانت الجملة صحيحة ام خاطئة. What did you do in the holidays, Fahad? I went to a really sandy place. Did you go to the beach? No. I went to the Kalahari Desert. Where's that I went to Kalahari. He went to the Kalahari Desert in Africa. وذهب إلى صحراء الكالاهاري. فدي جملة صحيحة، هنحط تي. ماشي، بعد كده عليه. Where did exactly? Is it in Africa? Yes, it is. And it's huge. It's over 500 million square kilometers. It's really amazing. How did you travel? Did you go by camel? No, there aren't any camels there. We traveled around by car, but we saw lots of animals. He traveled by camel. I don't know. I am traveling by camel, by car, with the car. Is that a false? There were lots of animals. كان في حيوانات كتير. There are lions, giraffes, elephants. In the desert. He saw lions, elephants and giraffes. شاف الزرافات والفيلة والأسود. دي جملة صحيحة. That's right. We didn't see any lions actually. But we saw some elephants and giraffes. I can't believe you saw elephants. Deserts are really dry. I know. There's only about 100 millimeters of rain every year. And it was really hot and sunny when we...
100 مليمتر every year دي صحيحة، بتمطر تقريبا 100 مليمتر كل سنة. We were there, but something really amazing happened on our last day. What was that? It rained. And it was really hot and sunny when we were there. It was hot and sunny every day. فعلا صحيحة تبقى ترو. السؤال بعد كده speaking التحدث where can birds compare the two deserts، قارن بين الصحراء الاثنين. The Arabian desert، الصحراء العربية، is larger than the Gobi desert، أكبر من صحراء جوبي. جوبي desert سنترال آسيا، إيش موجودة في آسيا المركزية. Arabian desert في ميدل إيست، الصحراء العربية في الشرق الأوسط. طبعا هنا سايز حجمها 1,040,000 متر مربع، كيلومتر مربع، mainly rocks and stones، فيها بشكل رئيسي صخور وأحجار. درجة الحرارة temperature max القصوى 45 درجة سليزية، اللي هي السفلى سالب 40 درجة سليزية. الرينفول من الأمطار بين 50 و100 مليمتر كل سنة في السنة. دي الصحراء العربية 2600 حجمها 2,600,000 كيلومتر مربع، فدي أكبر منها. الصحراء العربية أكبر من mainly sand، فيها رمال فقط. درجة الحرارة القصوى 54 درجة سليزية، السفلى سالب 3 درجة سليزية. المياه الأمطار less than أقل من 100 مليمتر في السنة. طبعا هنقول هنا هنقول the temperature in the Arabian desert in the in the Arabian desert is higher than the temperature in the Gobi desert. درجة الحرارة في الصحراء العربية أعلى من درجة الحرارة في الصحراء في صحراء جوبي. هنقول the rainfall هنا more less than أقل من 100 مليمتر، دي بين 50 و100. برضو هنا هنقول هنا هنقول is as يعني نفسها. The rainfall in Gobi Desert is as the same as the Arabian Desert rainfall. بس مياه الأمطار في الصحراء جوبي نفسها في مياه الأمطار في الصحراء العربية. طيب احنا هنشوف بعد كده السؤال اللي يهمنا بعد كده pronunciation النطق. بيتعلم هنا يا ولاد pronunciation desert oasis desert. الاس هنا نطق الاس هنا وهنا. listen and underline the s sound and circle the z sound. هنحط خط تحت صوت الاس ودايرة حوالين صوت ز العمز الزيد. بعد كده هتتدرب نقول الجمل دي. Sand from the Sahara can blow as far as the USA. Sometimes underground rivers rise to the surface. Three point three, one. Sand from the Sahara can blow as far as the USA. Two. Sometimes underground rivers rise to the surface. طب هنا يا ولاد هنحط خط تحت مين؟ تحت صوت الاس ودايرة حوالين الزد. ساند الاس هنا اس، هنحط خط
from the هنا اس يبقى خط صحارى can blow as دي زد صوتها زي الزد هنحط حواليها دايرة far as نفس الحكاية هنا عشان صوت الاس هنا زي الزد the USA هنا دي اس تحتها خط sometimes دي اس تحتها خط sometimes شايفين الاس زي الزد نطقها زي الزد فنحط دايرة حواليها underground rivers الاس هنا زي الزد هنحط حواليها دايرة rise الاس هنا زي الزد هنحط حواليها دايرة to the surface الاس هنا زي الاس نطقها اس عادي نحط تحتها خط طب الكلمات يا ولاد اللي عندي في الكتاب هنحفظها ازاي يا ترى قلت قبل كده يا ولاد ان الكلمات عشان نحفظها احسن طريقة فيها نحطها في جمل الطريقة التانية بديكم موقف من اي لعبة عشان نستمتع بالمواقف ونفتكر المواقف دي طب انا عندي الجمل اللي انا كونتها على الكلمات دي موجودة عندي في الكتاب These artists can be sandy, rocky or even frozen ثلاث كلمات عندي اهم sandy, rocky, frozen sandy, rocky, frozen sandy يعني رملي روكي حجري صخري فروزن متجمد هنا بتقوم بيقول الصحارى ممكن ان تكون رملية صخرية او حتى ثلجية متجمدة شايفين الصحراء هي ممكن تكون ايه يا ولاد ادي الصحراء ممكن تكون صخرية زي ممكن تكون صخرية شايفين ساندي ديزرز كان بي روكي ماشي ممكن تكون رملية الرملة العادية ممكن تكون متجمدة ممكن تكون فروزن متجمدة دي أول حاجة الحاجة الثانية animals and plants have to adapt to survive الحيوانات والنباتات يضطروا أن يتكيفوا وتأقلموا لينجو adapt have to adapt يتأقلم قال لي the camel is especially well adapted for the desert life الجمل هو متأقلم بشكل جيد لحياة الصحراء the camel is well adapted ماشي الجمل متأقلم على حياة الصحراء في آية في القرآن برضو بيقول لك أفلا ينظرون الإبل كيف خلقت لازم نشوف الإبل إزاي خلقت ليهم ودان بتغطي في شعر كثيف ودانهم ودانهم صغيرة ومتغطية بشعر عشان تمنع من دخول الرمل في ودانها والعين واسعة وليه كذا طبقة من العين من الرموش عشان برضو يمنع دخول الرمل في عينه الكلمة اللي بعد كده layers وفات layers يعني طبقات فات يعني دهون some animals have special skin to protect against the heat بعض الحيوانات ليهم جلد خاص عشان يحموا ضد الحرارة او طبقات الدهون for surviving in the cold للنجاة في البرد في عندي rainfall can be heavy سقوط المياه الامطار ممكن ان تكون غزيرة rainfall sometimes underground rivers rise to the surface بعض الاوقات الانهار اللي اسفل الارض بترتفع الى السطح this make cool wet places called oases وهذه تجعل تعمل مناطق مبللة وباردة بتسمى واحات يبقى الواحات دي عبارة عن مكان فيه مية some are nomadic people desert people are nomadic ناس الصحراء بيعتبروا nomadic يعني بدويين بدوي nomadic people wear special clothes to protect them from the sand الناس البدويين بيلبسوا ملابس خاصة يحميهم من الايه الرمل wind and sun من الرياح والشمس طب دي كانت بالنسبة للكلمات اللي هي المهمة في الـ طبعا هنشوف بقى موقف في الالعاب للأسف اللعبة عندي مش موجودة طبعا احنا هنقول كده بص حضرتك هنشوف الفيديو ده مع بعض كده وهنفهم ده ايه ده طبعا الوحش ده شايفينه كان دي لعبة على الانترنت اسمها كونكر الوحش ده صخري ممكن يكون رملي ممكن يكون صخري فمونسترز كان بيروكي
ده يعني المرح كده للولد عشان يفتكر الكلمات. The monster in the desert، إن الوحش في الصحراء ممكن يكون حجري رملي أو إيه فروزن. Can be frozen، can be sandy، rocky or frozen. كده they have a special layers، معاهم طبقة layer of skin to protect against fat. عندهم طبقة، بقى نحفظ كلمة layers ونحفظ كلمة fat، طبقة من الجلد تحميهم ضد الدهون. The nomadic people in the desert wear special clothes. الناس البدو في الصحراء يرتدوا ملابس خاصة. فدي كانت الكلمات المهمة عندنا في ال... طبعا شفت النحوش اللي في اللعبة، قلنا they have to adapt، يعني عليهم أن يتكيفوا في ال... for the life in the desert. ورينفول there are sometimes there is sometimes rainfall in the desert، في بعض الأوقات في مطر في الصحراء. أوسس there is an oasis، في واحة وفي اتكلمنا بقى، دي الكلمات اللي احنا شفناها. والسلام عليكم ورحمة الله وبركاته.